حماده بوسن عقمو ناب زيت سعد محبراو حيلي كأير زخالو بلوص محبراو كبرتاتو خمس خوني بأقات آمن أيتي قطباو عبيت دك أنستيو وحس هاقراو المعات بزبل تيما زذكر زلو شمونت مقابيت أهقراوي معالت دك أنستيو زوات مقلت حبيرهم حبراو ربحا زقدم وطعان بدل زي قبل نسل فتح الدو مبال كاب زخبرن زدنقن إيرتراو بحالي زمنشو بحبار كتحسبن كتنبابرن كتقمقمن زدف كبرتات نقالس دك أنستيو درخيت زهب كوين متنحو زبرهي እቲ መግለጺ ኤርትራውያን ደቂ ኣንስትዮ ዘካየድኦ ሓለፋ ዘለዎ ቃልስን ካብኡ ዝተደለበ ብሉጽ ተመክሮታትን ብምሕያል ኣብነቱ ንኻልኦት ንምክፋል ኣብ ዘወናውነሉ መድረኽ ተበፂሑ ምህላው ኣስሚሮሎም ኣብ ኩሉ ኩርናዓት ሃገርን ወፃእን ዝርከብ ሓያል ውዳቢ ኤርትራውያን ደቂ ኣንስትዮ ከም ናይ መኸተን ንቕሓትን ባይታ ቃልሲ ንኹሉ ዝጸንሐ ድሑር ባህልታትን እምንቶን ኣብ መቐንጣጥ ከምኡውን ዓመታት ኣብ ምህናጽ ልዑል ተራ ይጻወት ከም ዘሎ ዝጠቐሰት መግለጺ ኣብ ስደት ዝርከባ ኤርትራውያን ደቂ ኣንስትዮ ኣብ ውሽጢ ሃገር ንዝርከባ ወገናትን ዝሃንጽኦ መሰልጠኒ ማእከላት ጉልሕ ኣብነት ፈቃርን ርህሩህን ከርሲ ኤርትራዊት ጓል ኣንስተይቲ ከም ዝኾነ ኣረዲዮም እቲ መግለጺ ኣብ መወዳእታ ነቲ ድሮ ኤርትራውያን ደቂ ኣንስትዮ ዘካይድኦ ዘለዋ ኩልንትናዊ መኸተይ ማሕበራውን ቁጠባውን ሸነኻቱን ምውሓስ ከምኡውን ዝናዊ ዕጥቂ ጓል ኣንስተይትን ዝኾነ ንቕሓትን ውዳበን ናብ ዝበረኸ ደረጃ ንምዕራግ ልዑል ተወፋይነት ዝሓትት ስራሕ ከም ዝጽበሕ ኣገንዚቦም أهجراو معلتي دك أنستيو نرزنة تعلت كم أون ججنة تران إيرتراويان دك أنستيو بزنس أبارا استفل عليه مسنا دقطات معرقة خمزو علت وكلتي إيرين حبيرم نزل أخوات أبصابه ياسين صالح كعربي زانتا فقر حاجر وحزو خينة فيك زارين بر شمونت مقابيت أهجراو معلتي دك أنستيو قطباب عبيت دك أنستيو واحس هاجراو لمعتاب تحت زبلتيما أما لا هاجر بدنقت كم التخبرت وكلتي إرينا ككابوتو أحبيرهم أنت عمبه بعيني فكرة تسقري مني حسبكم صبتفوني تحريت حيتفوني تأمر تريني أبزع علم بغلو ኣብቲ ጽምብላት ንቕያን ጅግንነትን ኤርትራዊት ጓል ኣንስተይቲ ዘመጉስ ባህላውን ስነ ጥበባውን ትሕዝቶ ከቕርብ እንከሎ ከም ኣብ ምምጻእ ናጽነትን ምውሓስ ልዕላውነትን ኣብ ወፍሪ ህንጸት ሃገርን ምርጋጽ ውሕስነት መግብን ንዝፈለምኦ ዕማም ብዝለዓለ ናህሪ ክድፋእ ኣሎ ከም ዝግባእ ተሓቢሩ ኣብ ከተማ ኣስመራ ኣብ ኣዳራሽ ኤክስፖ ኣብ ዝተኻየደ ላዕለወ ሰብ ስልጣን መንግስትን ግንባርን ከምኡውን ኣባላት ባይቶን ሃገራውያን ማሕበራትን ዝተሳተፍዎ ስነ ስርዓት ኣደ መንበር ሃማዲ እዞባ ማእከር ወይዘሮ ኣለም በላይ ኣብ ዘስምዐቶ ቃል ኤርትራውያን ደቂ ኣንስትዮ ንዘካይድኦ ሓለፋ ዘለዎ ቃልስን ካብኡ ዝተደለበ ብሉፅ ተመክሮታትን ብምድንፋዕ ኣብነቱ ንኻልኦት ንምክፋል ኣብ ዘዋናውነሉ መድረኽ ተበፂሑ ከም ዘሎ ኣብሪሃ ወይዘሮ ኣለም ኣስዒባ ኣብ ወፃኢ ዝርከባ ኣባላት ሃማዲኤ ኣብ ዝተፈላለየ ከባቢታት ሃገር ዝሃንጾ መሰልጠኒ ማእከላት ኪንዮ ርእስኻ ምኽኣልን ዕድላት ስራሕ ምፍጣርን ዝኸይድ ተራኸም ዘለዎ ምሕባር መርዓ ትሕቲ ዕድመን ምኽንሻብ ደቂ ኣንስትዮን ንምክታእ ብዝለዓለ ክስራሕ ከም ዝግባእ ኣስሚራትሉ ኣማሕዳር ዞባ ማእከል ሜጀር ጀነራል ሮሞዳን ዑስማን ኣውልያይ በጎኑ ደቂ ኣንስትዮ ኣብ ቃልስን ናጽነትን ምውሓስ ልዕላውነትን ዘርኣይኦ ልዑል ስታፍየ ብምሙጋስ ሃገራዊ ራእን ባህግን ንኽሰምር ኣብ ማዕርነት ደቂ ኣንስትዮ ዝተርፍ ዕማማት ክስተብህለሉን ንምርጋጹ ብውህደት ክስራሕን ኣዘኻኺሩ እቲ ብምኽንያት ሸሞንተ መጋቢት ክካየድ ዝቕንየ ጽምብላት ብመደብ ምልጋስ ደም ሰልፍታት ሴሚናራት ባዛርን ውድድራት ሓፈሻዊ ፍልጠትን ተሰኒ ምንባሩ ሓበሬታ ወከልቲ ኤሪና የረድእ تتولدو فارسنا عدنا إيمان ومروات منا ورثنا حبت لابسوتا دست لحي صوتا يكون افهم بلات ويكون افهمات شغلت قوانا ودن عنجلتر دمر امتك الحزين الكتر عردت على سنك عمير بسكر عبا قوضو عقد كامبونا أنا مسكرة شمي أنا مسكرة شمي أنا مسكرة شمي سريحنا بستنكر أنت عمبه بعيني فكرة تسقري مني حسبكم صبتفوني تحريت حيتفوني تأمر تريني أبزع علم بغلو زخري شمونت مقابيت إيرتراويان أبزنورلن كتماتاتن هاجراتن ون بدمكات يتنبلالو أب قطرن لاس فيغاسن استخايد سن سرعات فروين فتصم أو هايدات الله
ኤርትራን ነበርቲ ቀጠርን ላስ ቬጋስን ንሸሞንተ መጋቢት አህጉራዊ መዓልቲ ደቂ አንስትዮ ንቅያ ኤርትራዊት ጓል አንስተይቲ ብዘመጉስ ባህላውን ስነ ጥበባውን መደባት ጸንቢሎምዋ ኣብ ከተማ ዶውሓ ቀጠር ኣብ ዝተኻየደ ብምትሕባር ኤምባሲ ማሕበረኮምን ጨንፈር ሐማደን ዝተሰናደእ ስነ ስርዓት ኣምባሳደር ኤርትራ ኣብታ ሃገር ኣታ ዓሊ ኢብራሂም ዘስምዐ ኤርትራዊት ጓል አንስተይቲ ኣብ ሕብረተሰብ ግቡእ ቦታ ክትሕዝን መሰላታ ክኽበርን ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ካብ እዋን ሓርነታዊ ቃልሲ ሓያልን ዕቱብን ቃልሲ ከም ዘካየደን ድሙቕ ዓወታት ከም ዘመዝገበን ብምጥቃስ እዚ ዓወታት እዚ ናብ ሙሉእ ኣግዞ ንኽበጽሕ መላእ ሕብረተሰብ ክትዕረሉ ከም ዝግባእ ኣስሚሩሎ ሓላፊ ጨንፈር ሐማደ ኣብ ሃገረ ቀጠር ወይዘሮ ጊደ ምሕረት ኣቦገና ነተራን አበርክቶን ኤርትራን ደቂ አንስትዮ ኣብ ምርጋጽን መውሓስን ናጽነት ከምኡውን መደባት ህንጸት ሃገርን ምስፋን ማሕበራዊ ፍትሕን ድሕሪ ምሙጋዝ ንዝበረኸ ውጽኢት እዚ ተራዚ ክሕይል ውዳቤ ደቂ አንስትዮ ክድንፍዕን ክሰፍሕን ከም ዝግባእ ኣስሚራትሎ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኤርትራን ነበርቲ ላስ ቬጋስ ሕብራት መንግስታት ኣሜሪካ ብዘካየድዎ ተመሳሳሊ ድርብ ጽምብል 8 መጋቢትን ዝኽሪ መበል 35 ዓመት ምምስራት ሃገራዊ ማሕበር ደቂ አንስትዮ ኤርትራን ንቅያን ጅግንነትን ኤርትራዊት ጓል አንስተይቲ በሓበን ከም ዘከሩ ካብቲ ቦታ ዝበጽሐና ሓበሬታ አመልኪቶም ሓላፊት ሐማደ ላስ ቬጋስ ወይዘሪት ብስራት ያሱብ ዘመሓላለፈቶ መልእኽቲ ተራ ኤርትራን ደቂ አንስትዮ ኣብ ኩሉ መዳይን መድረኻትን መስክሩለይ ዘየድልዮ ጉልሕ ምዃኑ ብምጥቃስ መንእሰያት ደቂ አንስትዮ ነዚ ታሪኽ እዚ ንምውራስን ንምኹላዕን ኣበርቲአን ክሰርሓ ዘኻኺራ ኣብቲ ብባህላዊ መደብ ዝተሰነየ ጽምብል ቃል ኣባል ኮንግረስ ሕብራት መንግስታት ኣሜሪካ ሚስ ዲና ቱትስ ከም ዝቐረበ እቲ ዝበጽሐና ሓበሬታ ወሲኹ ረድዩ ፈንቀል ጮራ ሙሉእ ብርሃን ኣብ ትሕቲ ዝብል ቴማ ካብ 12 ክሳብ 15 ለካቲት ዝተኻየደ ጽምብል ዝኽሪ ቡራ የበሊ ስርሒት ፈንቀል ብህዝብን ተጋደልትን ዝተፈጸመ ቅያን ጅግንነትን ኣብ ልዕሊ ገዛእቲ ዝወረደ ስዕረትን ኣብ ምጉላሕን ኣብ ወለደታት ኣብ ምስግጋርን ልዑል ኣበርክቶ ከም ዝነበረ ተገምጊሞም እዚ ዝተገልጸ ምምሕዳር ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ብ4 መጋቢት ኣብ ከተማ ባጽዕ ምስ ኩሎም መሻርክቱ ኣብ ዘካየዶ ገምጋማዊ ኣኼባ እዩ ማሕዳሪ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ወይዘሮ ጽጌረዳ ወልደ ጊዮርጊስ ኣብ ዘስማዓተ ቃል እቲ ገምጋም ኣብቲ ሰፊሕ ምድላዋት ዝተኻየደሉ ጽምብል ዝነበሩ ብልጫታት ንቐጻሊ ከም መንጠረ ባይታ ንምጥቃም በተሓደ ጉድለታት ብምእራም ናብ ካልእ ዝበለጸን ዝማዕረገን ስራሕ ንምስግጋር ድማ በተኻልእ ኣገዳስነቱ ዓብ ምዃኑ ብምምልካት ነቲ ሃገራዊ ጽምብል ንምድማቕ ንዝተረኣየ ውህደትን ተወፋይነትን መጒሳ ካብ ሚኒስትር ዜና መኮነን ሓበሬታን ጎስጓስን ሚኒስትር ምክልኻል ባህላዊ ጉዳያት ህግደፍ ሃገራዊ ኣዋሃድ ሽማግለ በዓላትን ካልኦትን ዝተወከሉ ተሳተፍቲ ኣብ ዘቕረብዎ ጸብጻባት ኣብቲ ጽምብል ንታሪኽን ባህልን ብረታዊ ተጋድሎ ህዝቢ ኤርትራ ምረት ቃልስን ዝተረኣየ ተወፋይነትን ዝተኸፍለ ረዚን ዋጋን ዝተፈጸመ ጅግንነትን ከምኡውን በሰላ ኩናት ንምሕዋይ ዝተሰላሰለን ዝቕጽል ዘሎን ልምዓታዊ ጉዕዞ ኤርትራን ገስጋሱን ዘንጸባርቕ መሰናድኦታት ከም ዘቐረበ ብምግላጽ ህዝቢ በአካል ከምኡን በመንገድ በማዕከናት ዜና ክከታተሉ ከም ዝኽኣለ ጠቂሶም ምምሕዳር ዞባ ምስ ኩሉ መሓውራቱ ንዝገበሮ ምትሕብባር ኣመስጊኖም ኣኸበኛታት ኣብ መወዳእታ ብኩሎም ኣካላት ንዝቐረበ ጸብጻባት ብዕምቆት ድሕሪ ምዕዛብ ብልጫታት ብምቕራብን ሕፅረታት ብምውጋድን ኤርትራዊ ጅግንነታዊ ታሪኽ ኣብ ምብርባርን ምስናድን ከምኡን ናብ ወለዶታት ንምስግጋር ኣብ ዝካየድ ተመሳሰልቲ ታሪኻዊ ሃገራዊ ጽምብላት ብዝለዓለ ክሰርሑ ምዃኖም ቃላት እዮም ሚኒስትሪ ጥዕና ሕማማት ብምቁፅጻርን ብምክልኻልን ጥዕና ሕብረተሰብ ንምውሓስ ኣብ ዘካይዶ ዘሎ ጻዕሪ ብደረጃ ኣህጉርን ዓለምን ጉሉሕ ዓወታት የመዝግብ ከም ዘሎ ዝፍለጥ እዮም ደረጃ ዕብየትን ብቕዓትን ትካላት ጥዕናን ሞያውያንን ምርግጋጽ ድማ እምነት ኩርናዕ ናይቲ ዓወት እዩ ወኪል ኤሪና ዞባ ደቡብ ዕዋ ሚካኤል ተስፋ ዮሃንስ ንዘዳለወ ጸብጻብ ኣርያም ጎይቶኦም ከተንብበያ ትካላት ጥዕና ዞባ ደቡብ ምምሕዳራውን ክኢላውን ዓቕምታትን ንምምዕባልን ሓድሕድ ተመክሮ ንምልዋጥን ዝሕግዝ ናይ ስራሕ ገምጋማትን ምብጻሕን የካይዳ ከም ዘለዋ ኣብ ጨንፈር ሚኒስትሪ ጥዕና ዞባ ሓላፊ ሕክምናዊ ኣገልግሎት ኣቶ ይስሓቅ ተኽለ ሓቢሩ بمسرت حبريتا كابتن ابت زوبا زركبا سوسان حمشن تكالات عنا نتن 18 أحدو حكمناوي أقلقلوت زوبا أبوتن النخدو جم ككايدلن كلو نتن استرفا دما كاب هوسبيتالات من دفرا عد خلا دك أمحارة عد أيحن سنعفن بزتواتو نايت عنا كإلاتات أب محدراون موياون سرحاتات وكيروم جمجماتي كايدلن لو أتمرب بأندو أم محاستريتن من اللي حسرتاتن زتكورا مكتتال مخانو زحبرو كإلاتات بلجاتات نمعقابن دغمتات نمقرامن مس زملكتهم حلفتنا محدرتنا يتكال ركباتي كايد كم زلوار اليوم
أزي كم تمكرو ناي مجمريا زخونا مدب تمكرو كم من لوات حالفو تكالت عنا بحفشة هوسبيتالات دما بفلاي أمونغ أن قدوس كن إيناي مودار منفس كحدرا كم تحقز دما قليتهم أمنيسر تعنا حلافي جنفرا قلقلوت كنكن تعنا دكتور قويت مبرهتو أبزها أبو حبريتا دما اتعلامة تعنا حبرة سبن محلاون صفتن سلوت النتنا قلقلوت نمرقات المخانو تغيسو بزوة أمام زنينة بتات نعوتات هوسبيتالات متبابعي كم زوها بحبيرو أبك عند مسمر أسمرا من دفر زركب 7 كيلومتر زنوحاتو صرقي عقبت منقوده بخباني هنصاب الدهوي صقن كمزلو وكيل إيرين حبيروم اتي بترعى أوبتون ببزحي بزقات حدقاتات نزل لزنبرة صرقيا منقستي على وهيبو سلزسفحو حدقاتات أزديو خمزنا كيز فلت كوينو أبز وانزي بوحجن صعو من قصاص تشكر كرتن سلستبلاشوي منقستي باجت سليعو ناي صقنا سرحات يكايدو للهم نتي سرح زكاتات الزلو أبال كوبانيا هنصا بدهو جوميترا دانيال كيدانا أبزها بحبريتا أبزي كاب مود أتاور حتى حساس كل تشحن 14 جمرت صقنا منادق دندس صرقيا قدام النتوهيبو كم زلو بمتقاس نتسرح بصبو السلاسل كم زلو بريهم زي ميچو قرص مريتن صعق زنقساس تشكركرتن كاب بدهو ناي تسرح مخان زحبر جوميترا دانيال أب استفلالي كبابيتات بإرغان حدقاتاتن وحجن تبلاشيوم زلو بينتوتاتون قولحته كقبر اللهم الزخاخيرهم فدرشن قددم بشغلتا زوا ماكل بمغنيات شمنت مغابيت اهغراو معالت دق انستيو سرع وددر لو متخايدم يتقددم ثلاثه ديفيزيونات دق تبعتيو كمون دق انستيو كمتساتفو كاب حزباو ركبات قددم بشغلتا زوا ماكل زبصحن حبريتا رديوم بمسرت حبريتا كاب قداماي ديفيجن تقراداماي كلباس بيكو يوناس كيدانك قداماي كوين خعوتن كله إلياس أفورقن امانيل منغس اندما كالاي سالساين كاب داكورسو دق انستيو دما تقراداميت يوهانا داويت كاب غان تعرق قداميتي تعقستي قبره واتن دولشي هابتت ين دماه كاليتن سالسيتن واتين اب مودات عوتات استدال ولم شلمات كاب ايد مسراتن اب ومبرن گجل سبورت سيسا ناي جابان مستر مياوازا ياسو بريزيدنت اردن بشغلتا زوا ماكل اتو يمان نغاسن كالوتن تقبلام زي صعب أهقراو زينايو زي خبركم تعزبتي مكتالكم تقصلو دقيمنا بخبري نعدم وتهدراو عقما كبا مبال تسرح كم زلا اتقلت إيران بوشتاو عقما ناينوي حرحكات كروز ميسايل كم زم عبلت أفليت اتي سومار استسمي كروز ميسايل بشمون تمقابي تاب كتمات أهران نابستخايد السنسرعات بوعقي كم التمرقي مع كنازينات هاقرات آلحن اتي ميسايل شوتو بلكع ناي مهرام لعول بقعات كم زلوي منستري مكلخال إيران قليت من عبالت ميسايل وتهدراو عقم إيران كبا مبال لقداس ترى خمزت اوت وتهدراو ينتنتنتي زاربهم يزو خمزيلن كله إيران زمناوي بالستيك ميسايل نمم عبال تسرح كم زل حبيرام اتهاجر قديمه بوشت أو عقمه حيالو ميسايلات كم زم عبلت تصبصبات يملكتهم بخالق وجن وتهدراو قصقاس إيران بهاجرات معراب إسرائيل قبل عليان زقبر زلة عاطي أب مقطع تراك هلو خمس خيل تعذبتي يقلصهم أبز أوانزي بوحدو 93 مليون أمريكاويان بزي شغلة تريفهم هلاهم استاستيكاوت أبصابات تهاجر أمريكيتهم إذا هزي أو وشتي أستات 4 عامتات بتهاجر كابستمز قبو تمساسل تتريوتات زل على خوين تسنيدو خمزل ليوم تمصبصبات زردوم بريزيدنت باراك أوباما هاب مجمر تهلتشعن شعاتن ناب سلطان كمتصن كله قصر نايتوم بزي شغلة زنبورو زيغاتات تهاجر 8 مليون منبارو زملكو تتصبصبات أبز أوان زقن ب 13 مليون كم زبل فليتام زبوزحو كابتوم بزي سراح زلو زيغاتات أمريكا كعيو زخولو من إسيات كم زخوني زحبر متن شغلة البونة أمريكا حمشتنت وحمشت مئتاوي تراي مخانو كهجلت انت تصنحه غوغي حبريتا من بارون اتوصري لعل عصبي نايت خبها تصنحه مخانوني زحبر
أمريكا بدرجة عالم تخصيت بزلو قطبا وقلولاو كابستهاسيا هاجرات حنتي كم سخونتيو زنقار زي خبركم تعزبتي أم وداتات سريع زلو دما زينا سبورتيوم زحالف عربي شدشت مقابيت ابستخايدك قدامي مدرخ أهوغراوي زور ألجيريا 2015 إرتراو تقدامي مقصب دبساي كاب تقدامي زوات ب 23 كاليت دحيرو سالساي وطيوم أبزي 205 كيلومتر شفنه ناي ترقيا وددر ألجيرياوي هشام شابانه بخلت ساعات 49 دقيقة 9 كاليتن قدامي موروكاوي مرواني صالح الدين دما كالاي كم زوتو أقول قلت زينة ألجيريا حبيروم أبزي خصاب 10 شمنت مقابي زغط زور ألجيريا 2015 كاب 10 حدا هاجرات زمصون اب 14 غانتاتات ستطرنفون 81 ተወዳደር ተኸም ተሳተፉ ተፈሊጦም ኣብዚ ባህጉራው ማሕበር ቅድድም ብሽግለታ UCI ናይ 2.2 ደረጃታት ዝተዋሃቦን 9 ዝተፈላልየ ውድድራት ዘጠቃልልን ውድድር ሃገራዊት ጋንታ ቅድድም ብሽግለታ ኤርትራ በአሰልጣን ዮናስ ዘካርያስ ዝእለይ ተቀዳደምቲ መክሰብ ደበሳይ ዳዊት ሃይለ አሮን ደብረጽዮን አማኑኤል ገረዝጊሄር ሜሮን አብርሃምን መሐሪ ተስፋጽዮንን ሒዛያ ተሳተፍ ዘላም ዝሓለፈ ዓመት 20 መድረኻት ኣብ ዘጠቃለለ አህጉራዊ ውድድር زور ألجيريا هاجرايت كانت عدد بشكلتها إرتراز إن عدود سيد ممزجابة زكاريوم